کراچی لٹریچر فیسٹیول کا 14واں ایڈیشن ادب سے شغف رکھنے والوں کی بڑی تعداد کے ساتھ اختتام پذیر ہو گیا۔ فیسٹیول میں مختلف سیشنز نے سامعین کو بحث و مباحثہ اور فکر انگیز گفتگو میں بھرپور انداز میں شرکت کا موقع دیا۔ کراچی لٹریچر فیسٹیول کے آخری روز میں بلوچی زبان میں بلوچی زبان اور ادب کے فروغ میں کراچی کا کردار کے عنوان کے ساتھ ایک سیشن منعقد ہوا، جس میں بلوچی زبان اور ادب سے متعلق تفصیلی بحث ہوئی۔ سیشن میں بلوچی زبان کے نامور ادیب اور بلوچستان یونیورسٹی شعبہ بلوچ کے پروفیسر اے آر داد، شعبہ بلوچی کے چیئرمین ڈاکٹر رحیم مہر، ہانی بلوچ نے حصہ لیا۔ اس سیشن کے ماڈریٹر وحید نور بلوچ تھے۔ کراچی لٹریری فیسٹیول تہا چوناہا بایدیں ادا ایدگہ زبانانی دیوان، مجلس یا سیمینار قسم ءَ بایدیں کہ بلوچانی بہر دئیگ بہ بی اور آیانی مردم لوٹائینگ بہ باں کہ آ وتی زبان و لبزانک سرا گپ بجنن۔ و مرچیگیں اے مجلس اشانا ایر کتا و مارا لوٹائینتا کہ کراچی ءَ را بلوچی لبزانک ءِ دیمروی ءَ را چونیں کار بیت، ہمے سرحال سرا ما ادا گپ و تران کنیں۔ تو جہد کہ است کنیں کہ کمی باز کہ ما سرپد ایں کہ مئے کرا اولی تاک کجام بیتگاں، اولی اکیڈمی و گل۔ ہمے رنگ ءَ گوستگیں چیزے سالاں چہ ما گندیں کہ کے ایل ایف ءِ تہا ادے مئے کراچی ءِ لہتے جاہمنندیں مردم چوش کہ وحید نور اسپیشلی اور دگہ آئی ءِ ہمبراہانی جہد و برکت ءَ چہ چیزے مدت بی کہ ادا کے ایل ایف ءِ تہا بلوچی زبان ءِ یا لٹریچر ءِ حوالہ ءَ چہ مجلس برجم دارگ بیگا ایں۔ اے باز وشیں گپے کہ انچو زبانانی تہا بلوچی وڑیں زبان و لبزانک ءَ را ہم ارزشت دئیگ بیگا ایں۔ مرچی کے ایل ایف والیانا جو ہستے یک بلوچی پروگرام ءِ سیشن ایر کتا، بلوچی زبان و ادب کے فروغ میں کراچی کا کردار۔ چیا کہ کراچی دنیا ءِ تہا بلوچانی درستاں چہ مستریں شہر ایں، نہ تربت ایں، نہ کوئٹہ ایں، نہ گوادر ایں، نہ ایران ءِ جاگہ ایں، نہ کوئی مڈل ایسٹ ایں۔ کراچی ءِ توکا مزنیں کساس ءَ جو ہستے بلوچ آباد ایں۔ گڑا مئے مدام اشانا گوشتا بوتا، آرٹس کونسل بہ بی، چاہے کے ایل ایف بہ بی، کہ کراچی ءَ شما اگر پروگرام کنے، شما وت گندتاں کہ بلوچانی یک مزنیں تعداد شما پروگرام ءَ کئے شرکت کن، آیانی واسطہ شمئے کرا کدی ہچ نہ بوتا۔ جیسمین ہال میں فیتھ اینڈ انٹلیکٹ کے عنوان سے نمایاں پینل بحث و مباحثہ میں فکری گفتگو کی گئی، جس کی نظامت کے فرائض قاضی صلاح الدین نے ادا کیے۔ پینلسٹ میں قیصر بنگالی، سید سلیم رضا اور سید شبر زیدی شامل تھے۔ پاکستان کے معروف دانشور جاوید جبار اور شمیم احمد نے دی ایکویٹیبل ٹیکس پر ہونے والی گفتگو میں شرکت کی۔ سیشن میں ٹیکس اصلاحات سے متعلق مسائل اور اقتصادی مساوات اور انصاف کے حصول میں اس کے ممکنہ اثرات پر توجہ مرکوز کی گئی۔ جی، بہت اچھا فیسٹیول ہوا، بہت مزہ آیا، بہت سارے ایمیننٹ آتھرز اور رائٹرز تھے۔ ہر زبان میں بھی ان کے تھوڑے سے سیشنز ہوئے تھے اس ویکینڈ پہ، جس میں یہ ڈائیورسٹی اور انکلوژن کی باتیں ہو رہی تھیں، ڈفرینٹ لینگویجز کو کیسے ہم لوگ پرومیننٹ کریں پاکستان میں، ان کی ٹیچنگ میں بھی اور لٹریچر میں بھی ان کو پرومیننٹ کریں۔ تو بہت انٹرسٹنگ اور بہت ہی اچھے سیشنز ہوئے ہیں اور بہت اچھا لگا ہمیں، اور انشاءاللہ یہ اسٹرینتھ ٹو اسٹرینتھ پہ جا رہا ہے یہ فیسٹیول۔ تو اے ما اے تو کراچی لٹریچر فیسٹیول ءِ تکا تمام زبانانی چیز بیتے، ما چونکہ ایشی ہر سال اٹینڈ کنیں اور کراچی ءِ توکا کہ آئی ءِ ایک طرح سے جو نا ایک فیسٹیول ٹائپ چیزے آئی توکا تمام زبانانی چیز بی، لیکن بلوچی زبان ءِ پروگرام بیگ اے شروع بوتا، اے شریں گپے۔ اور پدا بلوچی زبان پدا آئی ءِ جیسے ایسنس بھی بلوچی ہے، یعنی آ ہبر کنوک بھی بلوچ آں، اشکنوک بھی زیادہ تر بلوچ مرچی بینتے۔ تو اے ما سمجھا کہ کراچی ءِ تہا بلوچی زبان ءِ جو یک کوہنیں سلسلہ بوتا، آئی ءَ دوبارہ پیدا کنگ، دوبارہ آئی ءَ عام king. I've had a wonderful time at the festival. It's a long time since I've been wanting to come to Pakistan. It's a great opportunity for me. دوسری ملاقات کے عنوان سے سیشن میں انور مقصود اور ان کی شریک حیات عمرانہ مقصود نے کے ایل ایف کے مین گارڈن میں احمد شاہ کے ساتھ گفتگو کی۔ Pakistan's Economy, Debt and Resilience کے عنوان سے سیشن میں مفتاح اسماعیل، اکبر زیدی، محمد اورنگزیب اور اظفر احسن نے پاکستان کی معیشت کو درپیش چیلنجز اور مواقع پر بات چیت کی۔ سیشن میں زراعت، انڈسٹری اور خدمات کے شعبے کی صلاحیت پر بھی روشنی ڈالی گئی۔ اختتامی تقریب کے دوران مین گارڈن میں نوری کی شاندار پرفارمنس نے سامعین کو اپنی گرفت میں جکڑ لیا۔ علی حمزہ اور علی کے گانوں نے سامعین پر نشہ طاری کیا، جو مدتوں تک یاد رکھا جائے گا۔ وش نیوز، کراچی۔